العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت قال رسول الله صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل أو كما قال النبي صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون السلام على المرسلين والحمد لله رب العالمين. تمام حضرات بآواز بلند درود پاک. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. واجب الاحترام عزیز دوستوں، بھائیوں اور بزرگوں، آج 13 فروری 2022 بروز اتوار آپ کے اس گاؤں ٹوک موچیاں اکھوڑی میں آپ کی مسجد کے ذمہ دار عبدالحکیم صاحب دامت برکاتہم العالیہ کی محبت بھری پیار بھری دعوت پر آج کے اس تعزیتی پروگرام میں آپ بھائیوں سے ملاقات کا شرف حاصل ہوا ہے. اللہ پاک سے دعا ہے کہ اللہ پاک مجھے آپ کو اپنے گھر میں مل بیٹھ کر دین کی بات حق سچ کہہ کر سن کر اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. تعزیتی پروگرام ہے، یعنی اس پروگرام تو عبدالحکیم صاحب اپنے گرائے نے علاقے نے لوکاں ایک پیغام دینا چاہنے. وہ پیغام یہی ہے کہ انسان دنیا ایک بہت تھوڑا جا وقت کن کے آیا اور یہ وقت جڑا اس کا انتہائی قیمتی ہے. فرمایا انسانی زندگی نہ ہر لمحہ یا اسنی آخرت پہ بڑھانا یا اسنی آخرت پہ خراب کرنا. انسان جڑا کلمہ پڑھنے والا مسلمان ہے اس نے علم میں یہ گل ہونی چاہیے کہ اسلام نے بنیادی 3 عقیدے. اس وقت مسلمان اتنے کمزور ہو گئے کہ دنیا کی ہر چیز سکھ کی دی ہے. اسلام، دین، قرآن، نماز، شریعت مسلمانہ صحیح طریقے نال نہیں سیکھی. جڑی چیز سیکھی ہوئے پھر اس تے عمل کرنا آسان ہونا، اور جڑی چیز سیکھی نہ ہوئے اس چیزاں آدمی کرنا تو غلط کرنا تو نقصان پانا. ایک ملاح ہے جڑے کشتیاں چلانے پانی میں،
اس نال 4-5 نوجوان اسکول نے بہ گئے رائے تے انہاں ویکھا وڈی عمرہ نہ بابا انہاں مذاق سوجیے گپ لانا جس طرح آج کل نے نوجوان چھچورے قسم نے نہ کو ابے نہیں تمیز ہے تے نہ چاچی نہیں تمیز ہے تے نہ ماؤ نہیں تمیز ہے تے نہ بھن نہیں تمیز ڈنگر نے ڈنگر ان پورے اس طرح ان نوجوانوں نے ذہن وچ گل آئی ہے کہ رامین کشتی نے وچ کچھ نہ کچھ گپ شپ ہوئے تاکہ بابے نال لگولا لگ رہے سی سفر بھی اچھے رہے سی بابے تو نہ سوال کیتا ایک گل سمجھ سو انشاءاللہ مثال تو پھر اگلی گل میں کرتا تے سمجھ بھی آسی نہیں ساڑی مثال اس ساڑے تے فٹ ہونی ہے مثال میں بابے انہوں نے آکھا بابا تسا سائنس پڑھیے بابے آکھا میں تا پترو سائنس نہیں پڑھی کوئی سائنس پڑھی ہویا تا عبدالقدیر خان وانگون میں بھی کوئی ایٹم شیٹم بڑھاواں میں کشتی چلا سکنے ہیں پھر کچھ بیٹھے ہوا خیر میں تو سائنس نہیں پڑھی بابا تسا میتھ پڑھی ہے ریاضی پڑھی نہیں پتر میں تو وہ بھی نہیں پڑھی مشارتی علوم پڑھی نہیں شروع ہو گئے جڑا انہوں نے کم ہے اے پڑھا نے او پڑھا نے خیر بابا انکاری ہے جڑی گل بھی کرنے نے انکار آخر کار نوجوان آس کے اللہ گلے نہیں شکل بابے نے مذاق کر کے بابا تسا تا اپنی ادھی زندگی تباہ کر چھوڑیے تو بابے سنی اور خاموش ہو گیا خیر واقعتاً میں اگر پڑھے ہوا سائنس میتھ یہ ساری چیزاں تو میرا ہی نقصان نہ ہوا یہ میں سکھا ہی نہیں پڑھا ہی نہیں تو نقصان ہو گیا کی پیارنا اللہ موبائل میں آکا ماں با کو جاننا پشتج کی تیس سے میں تسی موبائل ہی پارو سے ہی بر گلا کاٹ کرو پھر تانگ میں اپنی گل نہیں تو دوئی پاسے کم لگ پائے تو پھر پڑھ لی تو لے مانی نے تاکہ لاہور ٹائم تے پہنچ وجے گڑی خیر بابے نال گل ہوئی بابا خاموش ہو کے بیٹھے آ کشتی پہ چلانا اچانک دریا نے طوفان آ گیا طوفان آیا کشتی ڈولی خطرہ سامنے چپو چلانا کشتی اگے نہیں میں نہیں دے بابے اور فکر لگی ہے انہاں نا پتور تیراکی آنی نے انہاں آگا بابا اساں تا تیراکی نہیں آنی اس آقا الو نے پٹھیو میں سائنس نہ پڑھ کے ادھی زندگی تباہ کی تھی تے تسا تیراکی نہ سکھ کے پوری زندگی تباہ کی اور اس سے لے پانی نے ویج ڈوب سو نا تو پھر تسا پتہ لگ سی کہ تیراکی سکھنی چاہی نہیں ہے یا نہیں میرا پرا میرا بزرگ میری ماں بہن آج تسا تے اساں دین نہیں سکھا اور دین نہ سکھنے نہ نقصان تے سمجھ آوے نے نہ آوے نے روز قیامت آسی نے اتے پتہ لگ سی کہ دین نہ سکھ کے اسا کتنا وڈا نقصان کیتے ہیں اللہ نہ کرے قیامت دے تیاڑے کیا کو اللہ تا ہر چیز وحسل ما فی الصدور ایک ایک چیز اللہ کھول کے دلنیاں باہر کڈن سی اس تیاڑے تا کچھ گل چھپ بھی نہیں سکی کہ کتنے اللہ پاک لوکاں ننگا ایجا کر سی کہ ظالموں تسا وضو بھی نہیں کیتے تے بغیر وضو تو جنازے پڑھنے رہو کئی لوکاں اللہ جا ننگا کر دی کہ ٹکا ایک بھی نہیں آنے تے ہمیں لوکاں دس نے مارو جنازے اللہ اکبر کر کے تے کھلوے نو نیو اور تے در نہیں سمجھ آنی تے کوئی ایجا تھرمامیٹر بھی نہیں کوئی پہجی چیز بھی نہیں کہ جس نال ٹیسٹ کیتا وانجے جنازے مولی صاحب آنا عباس جی 4 تکبیر نماز جنازہ دے جی اتے تلے ہو کے سمجھ آئی نہیں لوگ اگے پیچھے چلے وینے حقیقتاً جنازے نہیں حقیقت آج پتہ لگوا جائے مسلمانہ موت ہاں اگر سمجھ گئے نا تو یہ ڈرامے بازیاں ختم ہو جوان عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے اگر یہ پرندے اور جانوراں موت نہیں حقیقت پتہ لگوا جائے تو یہ اس طرح غم رکھوان کہ تساں کھانے آسے کچھ موٹا جانور نہ ملیا بلکہ ایک روایت جانا لوگوں اگر یہ آزان نہیں حقیقتاں تسی سمجھ کے نواں بانگ جڑی ساڑھے کول بانگ ہونی ہے اسی او الو قوماں کہ اگر اللہ معاف کرے کارنے وچ بیٹھے ہیں روٹی پہ کھانے ہیں تلاوت پہ کرنے ہیں کسی پکے تے ٹھکے تے اچھے تے کھرے کامے چ لگے ہیں اچانک آواز آنی ایک ضروری اعلان سنو تو ان تلاوت بھی روک چھوڑنا روٹی نے لقمہ منہ پیاس منہیاں بھی ایجا کرنا بند کر چھوڑنا تے پترے آنا چوپ تے ہوں آنا چوپ تے کدے اندر سمجھنی آنی تے کرے لی آنا واننا میں باہر سننا کیس نہ اعلان ہے
اعلانیاں بڑی اہمیت دیتی ہے، حالانکہ اعلان سننے کو فرض تو نہیں، آذان سننی ضروری، جواب دینا ضروری، آذان نل جواب دینا ضروری، اور اتنے بڑے فضائل سنائے گئے کہ اللہ نے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا آدمی آذان نہ جواب دینا، جس طرح مؤذن آنا او جئی آکھنا حی علی الصلاح حی علی الفلاح نے اتے لا حول ولا قوہ پڑھنا، فرمایا اتھوں آذان مکنیے، اتھوں میرا رب اس سے جنت واجب کر دینا۔ یہ اور ایسا کلو نہیں ہو سکنا، آذان پہ ہونی ہے اسٹاپ تے بیٹھ کے گپاں، کار بیٹھ کے گپاں، بلکہ وہ ابا جی جڑا کار رکھے نے ٹی وی، اس ابا جی وہاں بھی بند نہیں کرنے، ابا جی چالو ہے، ابا جیاں غور نل پہ ویکھنے نہیں کہ تھوڑی ٹھلا دے کو غیرت کراں شرم کراں، اللہ نے نائنی عظمتاں سمجھا۔ وقت نے بادشاہ ہارون رشید نی بیوی زبیدہ خاتون مرنے تو بعد خواب کسی نے آئیے تو اس پوچھس اللہ کی معاملہ کیتا ہی، اس آقا کام تب بڑے نیکی نہیں کیتے ہے، تہجد بھی پڑھی آئی، روزے بھی رکھے ہے، تلاوت بھی کیتی آئی، نہر زبیدہ بھی کھڑائی آئی، غریبانی مدد بھی کیتی آئی، سب کچھ کیتے آ، مگر میرے رباں جڑا عمل پسند آیا وہ ای عمل ہے کہ ایک واری سیلیاں نال بے کے گپا پلانیاں تے سرے تو چیڑا تلے ٹیپیا تے آذان مسجد تو ہوئیے بانگنی آواز کرنے جو پئیے، اللہ نے نائنہ ادب کر کے میں دوپٹہ سرے تے رکھیا، اس ادب نی وجہ تو اللہ میری لاج رکھ کے میری مغفرت کر دیتی۔ آج مسلمانوں ساڑھے کو لئی کام نہیں ہونا، گڈیاں نے وچ گانے لگیں، بیفنا لگیاں، آزانہ پہ ہونیاں، کدی کسی نے آکا خاموش ہو پتر، خاموش ہو میری تھی، خاموش ہو میرے کرلی ماں، خاموش ہو میرے پتر، تھوڑی جی ٹھلا سے تاکہ آزان نہ جواب نہیں دے سکنے تا آزان تا کم از کم ادب احترام نل سن گے نا۔ ویکو ادب جڑی چیز ہے نا، پورے اسلام نہ نچوڑ خلاصہ ادب نے، با ادب با نصیب، بے ادب بد نصیب۔ صحابہ نے ادب کس طرح یا مجلس رسول لگیے، نبی کریم صلی اللہ علیہ وسلم لوکاں پر اینیاں گلہ دسنین، لوگ دینیاں گلہ سننین، اچانک کچھ صحابی رسول مسیتی آئین کھلتے سامنے، جس طرح ان ساڑھی طبیعت بن گئی ہے کہ در مجلس لگی ہونی ہے، بے کے ادب نل بیان نہیں سننے بلکہ سامنے کھل کے ویکھنے رہنے ہاں۔ اور اکثر جمعے نے خطبے جو ہونا کہ خطبہ پہ ہونا، استاجی خطبہ دینے تے عوام بے نہیں سامنے کھل کے تماشا ویکھنی رہنی ہے، اتنی جلتی اور اجلت جیسی ہونے ہاں۔ مگر صحابہ نا ادب ویکھو، فرمایا اس طرح مسیتی جی بینے آئے مجلس رسول کأنہم رعوس الطیر، اے جا لگنے ہے کہ جس طرح جڑانا پرندے آ کے انہوں نے سرت بیون تو نہ نہیں پتہ لگنے ہے کہ تلے کون بیٹھے آ، اس طرح ادب نال بینے آئے، یہاں تک کہ نبی علیہ السلام مسیتی جی کھلتے نوجوانہ سے صحابہ سے فرمایا اجلس بے رہو، ایک صحابی مسیتی تو بارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کنچ آواز پہ گئیے، بس میرا پھرا پھر تیرے تے میرے آنگل حجتا نہیں کٹنے صحابہ، یہ استاجی کرنا کیوں غلطے، بدماشی لوگ کرنے نا، غلط کام کرنے تے پھر جس لئے کوئی انہاں روک ٹوک کرنا تے پھر تعویلہ کرنے، استاجی یہ کام کیوں غلط ہے، یہ کام ایجا کیوں ہوئے، یہ کام ایجا کیوں ہوئے، اور میرا پھرا کیوں کیتا ہی تا پھر تا شریعت تے چل ہی نہیں سکنا، شریعت نے ویچ کیوں نہیں، صحابہ نے بارے چی آمنا صدقنا، ایمان آنا تے سچی گل منی، یہ تا کافرانہ ذہن ہے کہ گل سننی سمینا و عصینا تے اگو ڈرامے بازیاں کرنا، یہ تا یہودیاں نہیں صفت ہے، صحابہ نے کوئی ایجی گل نہیں آئی کہ کوئی گل سنی تے پھر اگو حجتا کٹنے لگ پہلا رسولی کام جلا تسی پہ دس لیو، یہ تا بہت مشکل کام نے ساڑھے کو نہیں ہونا۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بار کھلتے ہیں مسیتی تو بار آواز کنج پیارے پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے آواز پئیے کیا اجلس مانا عربی اردو مانا بے رہو، عربی تو مانا بے رہو، بیٹھ جاؤ، بس صحابی مسیتی تو بار بے رہو، مجلس مکی کسی ویکت آقا تو عبداللہ ای تا مسیتی والے لوکا سے آیا، تو کیوں بار بے رہا مسیتی نے،
فرمایا اللہ نے محبوب نی آواز آئیے تے پھر عبداللہ نی کدھر ضرورت ہے کہ عبداللہ ایک قدم بھی اپنی مرضی دے چاہے. یہ او لوگ آئے نے جنہ استا پائیاں ہوں اسی ذلیل جڑے پہ ہونے ہیں نا پریشان پہ ہونے ہیں ہر آدمی جساں ویکتا مت تو ہی پتہ لگتا کہ کتنا پریشان ہے. سمجھ آئی نے اگے آنو نے نا کہ مت تے فلانے نے 12 پہ وجنے تے ہوں 12 نہیں وجنے ہوں 33 پہ وجنے کیونکہ دورے جڑا دور پہ چلنا نا آنا. شاعر بڑی کھری گل کی تھی میں سنا ہی دے شعر بڑے مزے نے الحمدللہ. مولی عامر صاحب شعر سنو تو مزہ آسی. شعر میں ماشاءاللہ تو سنانا شاید اس تو پہلے ہی تو شعر سنے بھی نہ سن کروڑا روپے نے شعر نے اور الحمدللہ سن تو مزہ آسی. شاعر آنا ہر گھر مقتل کدا ہے یہ کیسی جمہوریت ہے. جمہوریت تو سمجھو نا جنہ ووٹا دے دیا نے تو سائیں جمہوریت بڑھائیے نا. اسا تھوڑا ہی آکے نا تو آکے نا مولویاں جاؤ تو آکے نہیں ان آدھے ایسا چنڈے والی سرکار آتے ڈنڈے والی سرکار تے بلے والی سرکار آ ماشاءاللہ ووٹ دیتی نے چنگے چھکے تے چوکے مارنا ساری ہی باؤنڈری تو باہر وائی ہوئے نے 1.5 سینچری تے 50 چلنی ہے بھیاں. شاعرانہ ہر گھر مقتل کدا ہے یہ کیسی جمہوریت ہے مظلوم رو رہا ہے ظالم کو تقویت ہے. شاعرانہ ہی کہ جی جمہوریت ہے کہ مظلوم رونا جا بجا کاتے ظالم تقویت چے طاقت چے ماری وینا ظلم کری وینا. ہر گھر مقتل کدا ہے یہ کی میرے ایک شعر جڑے نا تسی وہاں کے کار توجہ نال سنیو انشاءاللہ تے مزہ آسی نے کہ میں کروڑا روپے نہیں اس شاعر میں آپے وہاں الحمدللہ سنو میں آسنا کیوں پہ. ہر گھر مقتل کدا ہے یہ کیسی جمہوریت ہے مظلوم رو رہا ہے ظالم کو تقویت ہے. روتے بلکتے بچے غمگین ان کے چہرے کس سے کریں شکایت کہ یہ دور عمرانیت ہے. کس سے کریں شکایت کہ یہ دور عمرانیت ہے. سمجھ آئی نے گل ایویں کہ کیڑے پاسے آدمی ونجے انہاں آکھے یا اسی اپنے آپ ویکاں کہ شریعت نہ انہاں سکھیے نہ اسا سکھیے. میں نہ انہاں وقت ویکو حکمران کچھ بھی کام کرنے نا پہلی چاہ کے تھے جناب نے فوٹو آوے نا کہ عمران خان پہلی چاہی کھڑنا جی نکے نکے گلا مگر کتر فوٹو ویکرے کہ عمران خان کسی مسیح نماز پہ پڑھنا کہ تو نیٹ تے چڑھیا کوئی فوٹو ہے تو ماں بھی دسیو کہ تے تہجد پہ پڑھنا تسبیح نہ پیس تسبیح بھی وہ کمبل ویچنے والے نہیں وہ کمبل ویچنے والا ایک بابا ہے نا تے کول بڑا تسباہ آیا آؤں نہ پہ تے نال پہ سودا بھی کرنے آ آنے 500 روپے کا 800 روپے کا 5000 کا 6000 کا 10000 کا کمبل تے نال دانے بھی بوانے ہیں. یہ ان سمجھ پہ نہیں آنی ہے کہ وہ پیسہ نہ حساب کتاب کو جو ہے تسبیح تے کیونکہ ایک ہی زبان نال آدمی دو کام تا نہیں کر سکتا یا تسبیح پڑھ سی تے یا کو لوکاں نال لین دین کر سی. ای بھی ادھر لوکاں دس رہا سے تسبیح حقیقت ہے آج تک اتنا نہیں کیتا. میں تو عمران خان ہوں بہوں کھری صلاح دیتی ہے میں اس آقا ہے میں لوکاں یا گالیاں بھی پکھانا بڑھنا بڑھانا بھی کچھ نہیں چنگا پلا سکے نال بہ کے کار روٹی کھاویں ایویں اپنے آپ پھندا پا کے تے آؤں تاؤں دوڑنا پیا. تو میں اس صلاح دیتی میں آقا چھوٹی چھوٹی داڑھی رکھ فی الوقت لوگی رکھ کے خشخاشی داڑھی ہے صحیح نہیں داڑھی تو میرے انگل سنن دے مطابق ہو مگر چلو خشخشی داڑھی بھی رکھ کے وقتی طور تے نکی نکی تے میں آقا چھوڑ حکمرانی نہ لین دین تے میرے کو لا میں بیان کرتا تو نہ تا پڑھی تے میں آقا لین دین روٹی چلنی رہتی انشاءاللہ تو دا ٹینشن نہیں ہونی چاہیے. باقرہ گوشت ہو گیا ہر قسم نہ گوشت تو کھانے ملتی بلکہ میں تو میرے نہ ٹور تا صحیح تو تماشا ویک ویکاں لوگ جڑا نا ایک ٹائم کھانے سے میں تو نہ 27 ٹائم کو لاسا میں اللہ نے بندہ روٹی کو بھی جانی کڈے آئی راتی میں نہ روٹی کھانے روٹی چیک کرو جی کسی زہر تا ویچ نہیں پاتی پانی چیک کرو جی کسی زہر تا نہیں پاتی کی زندگی راتی سونے جی تے سونے تو پہلے بھی کتنے خواب ویکھنے نا خواب ویکھنے یار صبح اٹھ ساں تے اللہ خیر کرے کیڑی گل ہوتی ایک نویں سبق صبح کھولے ہونے تے اس تو بہتر ہی ویکھ ویکھو میں نہ آقا ساڑی زندگی کتنی چنگی ہے جتھے دل مننا بینے جتھے دل مننا کھانے جدھر دل مننا سورنے اتنے اللہ نہیں حکومت تے تلے ساڑی آبڑی حکومت ہے. سمجھ آئی نہیں یہ حکومت چنگی ہے یا وہ حکومت کی جہاں صبح اٹھو تو گلا ایسا تو مشورہ ویکھو قاری صاحب کو غلط مشورہ نہیں دیتا اچھا مشورہ عمران خان سے کہ بھائی اگر تسی یہ چام کر کے نہ ہو تو تسنی عزت ودے دی چھوڑو اس کم میں اللہ نے بندے حکمرانی کی اے تو جسا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آئین اللہ نے رسول ماں امارت لوڑے اودا فرمایا ابو ذر اودا نہ منگی بہو وڈا پہارا ایسا چاہ نہیں سکنا قیامت دے تڑے حساب دینا بہو مشکلہ. حدیث دستی ہے کہ جڑا آدمی دا آدمی دے سنیوں توجہ نال مستدرک امام حاکم نیشہ پوری رحمہ اللہ نی حدیث نی کتاب ہے
اس سے لکھنے کہ جڑا آدمی دا آدمی نہ ذمہ دار بنا. عمران خان تو 24 کروڑ عوام نہ ذمہ دار ہے نا. دا آدمی نہ جڑا ذمہ دار بنا بننے تو بعد انہاں دان وچ عدل و انصاف نہ کیتا قیامت تڑے پل سرات تے کھلا کے اس کو پوچھوے سی کہ جڑے دا آدمی تیری رعیت ہے انہوں نے اندر عدل و انصاف کیتا ہی برابری کیتی یا اگر کیتی ہوئی تا پل سرات تو پار ورنہ تلے اس پل نے جہنم میں اس سے جوا دیتا ویسی. ہاں میرا پھر یہ بڑا مسئلہ نہیں. لوگاں دا شوق ہے نا کرسی مل جائے کہ یار ساری میں پہ کہ ایم ایل اے نہیں سیٹ تے کھل نہیں تے ساری کہ میں ایم پی اے نہیں سیٹ تے کھل نہیں. کیڑی سیٹیں دی بھی گل سے ہو سی کی کوئی شے بھی نہیں ہونا. ایم پی اے بن گیا یا ایم این اے بن گیا لوکاں شوق ہے. اللہ پاک معاف کرے ساڑھے اندر اساں لاؤ نہ ہاتھ نہ کوئی اللہ بجلی چلو خیر ہے تو سانی بجلی نہ ونجے یار بجلی وینے نہیں بہنا خیر بجلی کس تے بچلنا اللہ یو پی ایس سے چلو سننا آواز پہ پہنچ دی. تا اصل کیوے کہ ساڑی زندگی بھی دین نہیں حکمرانہ زندگی بھی دین نہیں نہ آسان نام نمودہ سے اسی سارے کام پہ کرنے ہیں. جنازے ساڑھے ویکھنے نے دکھاوے نے ٹو چاڑنے نے غمیاں ساڑیاں ٹو چاڑنی نے کسی نے کار خطوں میں تو ٹو چاڑنا سمجھ آئی نے پھلا نے ہار چائے نے اللہ کسی یہاں پہنچ اس تڑے میں ویکھا لوگ کو تے دینی محفل ہے تے دینی محفل تو بعد اللہ اور ماں تسی سارے گرائن نے اٹھ کے لوگ ایک ایک کدے ہار پا چڑو تو وہ ہار ماں فائدہ کوئی دے سی ماں ڈنگر بنا چھوڑو پورا یا جلسے نہ دان بنا چھوڑو دے ہار تے ہار پائے تو میں آؤں دوڑنا تے فوٹو چھکینے وہ ہار ماں کی وجہ دے دو تب میری چاہو نہیں پیالی نہیں پکنی کدے چولے واڑ دے وانے تھا سمجھ آئی نہیں تے ہار پہ پالنے تے وہ کدے ہارنے پیسے نہ آٹا کہن کے چاہ دیو تا کوئی گزارا ہوئی سی انہاں ہارنے پیسے نہ کوئی اور کام ایجا جڑی ضرور دے برے کیوے کہ کدے خفیہ ماں چیز دے سو تا نہ ہو سی تے تو لوگ ایجا کرنے کہ کوئی نعت والا نعت پڑھنا تو اتنے آن کے کنجرا انگڑ پیسے اڑانے جو کہ کنجرے دے لوگ نہیں ہوا نا اے جوتے وانے پتہ لگے فلانے تو ہونے دا نہیں روپڑی دا روپڑیاں ہونیاں سمجھ آئی نا جی زیادہ نوٹ نہیں وانے سونا کھلا کنجرا انگل کر آگے نے تو پھر کنجرے دے جو لوگ پہلے اڑانے آئے تو پھر انہیں کنجروں کو کھلے کار آگے ہاں ہی سونا کہندے ماں ٹھپی دیں روپے نو سارے نوٹ ہونے تو ہن دان بس اڑاؤ چھوڑاؤ تو لوگاں کیوں نام نبود پھر بعد جاتے یار بڑا سخی آدمی ہے تو تلے 100 روپڑی دیتی ہو سی 100 روپڑی والے پہ سخی آدمی سخی یا آخری درجے نے جڑانا بخیل ہے سمجھ آئی نے گل پیسہ سے کرنا نے کہ نام نمودہ سے سارے کام کرنے ہیں عورتاں تے نام نمودہ سے کسی نے کار کوئی میت ہوئی نہیں ہے تے میریاں ماما بھیڑاں جڑانا کچھا نویج بوتلاں تے ہتھے نویج جڑا چینی چاہیے تے اللہ کیڑی کتاباں لے کے آنا چینی تے دودھ کھڑ کے دا او کرے لے تانگ ہوئے نے لوکاں نے دودھ خراب ہوئے نے ایک آدمی نہیں والدہ موئی آنا ساڑھے کار 7 سالہ نہیں چینی آ رہی ہے آنا 7 سالہ سانڑنی نہیں پہنی سمجھ آئی نہیں چینیاں پہ لوگ کھڑنے یہ کیڑی کتابیں لے کے آجی پرائے کار چینیاں چاکڑو دودھ یا بوتلا چاکڑو یا پیپسی یا بوتلا چاہ کے کھڑو اور تسی ماں دسو ای تا خوشی نے موقع تے کام ہونے چاہیے آئے نا بوتلاں کھڑنی چینی کھڑنی کوئی عمرہ کر کے آنا تو ادھر بھی لوگ کا سسٹم لا دیتا عمرہ کر کے آنا تو انہاں بھی شرم نہیں آنی جی بیٹھے جڑا مٹھائی نے ڈبا آنا تا پتر چاہ دے اندر رکھو آئی مٹھائی نے ڈبا ہاں تو چیک بھی کر گی نہیں جمچم آندیز گلاب جامن آندیز کیڑی ہے رنگین یا وہ چلی مٹھائی ہے ذرا چیک کری سمجھ آئی نہیں نا جی تو سارے کام پہ ڈرامے بازی ہونیاں کچھ کسی یہاں کچھ چیز دینا نا تے اتے کد کور چڑھیا تے ویچ اس نے پورا ایڈریس لکھے ہونا تے نال اشارہ ہونا کہ کہنی 500 والی کڑی تے 1000 والی موڑی نہیں تے تیری تے ساڑی یاری نہیں چلن لگی سمجھ آئی نہیں ای فراڈی قوم توکے باز قوم ریاکار قوم دکھاوا کرنے والی قوم میرا پرا جڑے عمل چ ریا ہو سی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ نبی علیہ السلام فرمایا قیامت تعالیٰ ہو سی فرشتہ نیکیاں لکھی ہو سن مگر اللہ پاک نے سامنے آسن اللہ جانچ سی پرکھ سی ایسا سے قرآن جل فرمانا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ پاک نا موت زندگی ایسا سے بڑھائیے تاکہ تسنے عملہ پرکھاں کے سونا عمل کون آنا سونا عمل مرادی بھی کہ ریا نہ ہوئے دکھاوا نہ ہوئے کسی تے ٹو نہ چال نہ ہوئے کسی واسے عمل نہ ہوئے کچھ بھی عمل ہے صرف اس رب راضی کرنے والے ہوئے او عمل اللہ نے ہاں قابل قبول ہے ایسا سے فرمایا قیامت نہ تیاڑا ہو سی اللہ نے سامنے فرشتے آخون یا اللہ ای ٹوک موجیے نے مسلمانہ نمازہ پڑھیاں ای اصل لکھ کے کناندیاں اللہ پاک اکسی اچھا جی ای نمازہ سامنے آئیاں آج جڑی کفتری نماز پڑھی نے 12-13 تاریخ ای قبول ہے اور 14 والی قبول نہیں
فرشتے آدھوں یا اللہ اس نماز تو پڑھی آئی یہ تو پکا نمازی ہے اسی نمازاں جڑیاں پڑھیاں وہ لکھیاں اللہ پاک آکسی ای تسی ظاہر نظام میں نہ ہو تسا نمازاں لکھ کے تیاں تو میں ہن اندرے نہ حساب لانا پیا جڑی نماز میری رضا سے پڑھی گئی ہے اس سیٹ تے ہو گئی ہے قبول تے جڑی کسیاں دکھاوے نام نموزہ سے پڑھی نہیں وہ ہو گئی نے ضائع قیامت دے تالے جنازے ضائع نمازاں ضائع تلاوت ضائع وقت نہ ولی پہ قرآن کریم نہیں تلاوت کرنا اور مسجد ایک آدمی آنا تلاوت آواز نہیں بلندی بڑے زبردست سوز اور گداز نال زبردست قرات نال قرآن پڑھنے سونن خوابج وینن کے ساری پڑھی کیتی تلاوت سونے نے پانی نہ لکھیے مگر چند 17 اور آیتاں درمیان چو کٹیاں خوابج پوچھن کی تلاوت تا ساری کیتی آئی آیتاں وچو غیبن آواز آئی بندہ جڑی تلاوت میرے آسے کیتی ہے وہ میں سونے نے پانی نہ لکھ چھوڑیا تے جڑی اس آدمی سنانے آسے کیتی ہے وہ ایسا کٹ ہی چھوڑیا میرا پیرا رونا اس گال لا کہ امت ساری لگی اس کام دے نام نمود جتھے ہوئے اتھے اسی پہنچانے ہیں اللہ نے رضا سے کوئی کام نہیں کرنا امام زین العابدین علی بن حسین رحمت اللہ علیہ حضرت حسین نے صاحبزادے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے پوترا اللہ اکبر کیسے لوگ آئے انہوں نے موت واقعہ ہوئی ہے مرنے تو بعد غسل دینے نہ ٹائم آیا جسم نے ہوتے کمر نے ہوتے رسیاں نے نشان ہون بوریاں نے نشان ہون لوکاں تحقیق کی دی پتہ لگا کہ مدینے نے کئی کرانا مدینے نے کئی غریباں راتی خفیہ طور تے اپنے موٹے تے اور کنڈی تے چاہ کے راشن کھڑ کے دینے ہیں آج موئن تا پتہ لگا کہ اتنے بچے آکھا کہ آج اصل اسی یتیم ہو گیا کہ او لوگ جڑے راتی اصلی خدمت کرنے آج دنیا تو اٹھ گئے اور انہوں نے اندر اس شخصیت نہ آیا کہ ساری زندگی دکھاوا نہیں کیتا اتنے روپے ہی نہیں کوئی چیز کسی غریباں دینا تے نال 4-5 فوٹو چھکانا تے فوٹو چھکا کو جاننا تو اپنے پیج تے چاڑی تے میں اپنے تے چاڑ سا تاکہ پتہ لگے کہ میں کتنا تیسمر خان تیرے نال تعاون کیتا سمجھ آئی نے اتے فلانا پیک تے فلانا پیک تے فلانا ہی لوکاں پہ کرنے راشن تقسیم ہوئے یا کچھ بھی کام ہوئے اگر کوئی خفیہ کسی یہاں چاہی دینا نا مسیدی پیسے ماں ایک آدمی 500 نا نوٹ دیتا نا 500 نا نوٹ کہے جیسا کہ 4-5 آدمی بیٹھے تو بیٹھ کر اٹھا میں نماز پڑھ کے آنا پہنے میرے پیچھے آیا تے ماں آستہ جگہ گلی نے کول کھلا کے نکر تے انا استاد جی آؤں بھی کیتا نا ایجا سمجھو آؤں کر کے ماں انا استاد جی میری طرف ہونے دے آنا میں آکا لوکاں نے اچھا نہیں لگنا تسی بڑے ماشاءاللہ او دا تسا کول منصب نماز پڑھانے ہو تو میں تسا خفیہ طور تی چیز چاہتی تو میں آکا اللہ پالا کرے میں خیر کرے تک تو دعائیاں چاہ دیتیاں پھر اس تو بعد جی ماشاءاللہ دلے کا رہ لیاں آکھا میں آکا ویکھے سے نیک لوگ بھی ہیں اثر نہیں نماز پڑھنے آیا تو ماں 2 آدمی آکا کہ فلانے 500 تو دیتا تو مخن کس آکا نے کہ مڑ کے آد آنا میں آگا وہ استاد جی غریب جاتے نال تعاون کر چھوڑا میں پھر اس نے آپریشن کیتا صحیح کر کے یہ ڈاکٹر جڑا آپریشن کریں نہیں 60 بہت گھٹ ہونی پر میرے آپریشن نہیں 60 بہت چیٹ ہونی میں ایسا آپریشن کیتا میں آکا اندہ ہی کدے غلطی نہ کرو ظالم انسان ہوتے ماں پہ گلی نہیں نکر تے کھلا کے بزرگی بھی پہ دس نہ آئے تو آن کے انہاں بھی آکھا یہ وہی گل ہے کہ بھین تو تاں گل دس دیاں نہ پر کسی یہاں پتہ نہ لگیا وہ دوئی کو لوینی تھا کہ بھین گل دس دی دوئیاں پورے ٹوک موچے تے ٹڈورا پہ گھٹینا تے سمجھا یہ گل کسی یہاں نہ دسی ای او مسلمان نے کچھ کام کرنے اندر چوہے دوڑنے نہ کھل بلی مچنی کہ یرا اللہ تک کساں پتہ ہی نہیں لگا میں گیا شیخو پورا جو میرات نہ تیڑا جی مسیتی نے ویچ لگی کرسی نے نال ایک چھنگیر پئی روٹی آلی پر اسے روٹیاں نہیں پئیاں اسے پیسے پائیں بڑھا بابا بیٹھے آ لوڈ کھولے آس تھوڑی جی دیر لگنی تھے بچے آنے کچھ 5 کچھ 10 کچھ 20 کچھ 30 دینا بابا لوڈ کھول گننا تے لوڈ کرنا جذبات جی کی 50 نہ نوٹ دیتا تے جذبات جو اس آنکھ کی بھی بابے میں حیران رہ گیا انا جس 50 روپیہ دیتا اللہ پاک اس نے موئے ماؤ پہ آج کراوے وہ قبریں جڑی آج کروں تھے طواف شواف کروں وہ موئے ماؤ پہ خیر بابا اٹھا تے اٹھنے تو بعد جی ذمہ میرے لا گیا انا پتر پیسے رکھی باقی اعلان شلان کچھ نہیں کرنا وہ میں آپ پہ کرسا میں واپس موڑ کے آنا ول کے آنا مخمنجو جی خیر 1-2 بچے آئے انہوں کو میں پیسے کہ ان کے چھنگیرے جرا چھوڑے اسی مہمان کے طور تے گئے ہیں خاصا تو نہیں پتا کہ جیب رسمان تھوڑی جی ٹیل لگی تھی ویکا 4-5 زنانیاں عورتاں ماما پہنا ڈنے نہ پید آ گئیاں کہ مولوی صاحب باہر کڈو جی میں اپنی جگہ ڈرا میں مہمان ہاں
انہاں کو منصوبہ تو نہیں بنایا ماں کوٹڑے نہ تے ڈنے شنے آ گئے. خیر میں انتظار میں آگے پیچھے پہ ہونا. میں ایک آدمی آکا یار نہ سمجھاؤ. انہاں آکا استاد جی کدھر؟ میں آکا جی میں تو استاد جی نہیں ہاں. استاد جی تے کدھر نکل گیا؟ استاد جیاں ڈھونڈو جی. تھوڑی دیر بعد استاد جی کھوتی تے بیٹھے آ گیا. جس لئے مسیتی کو پہنچا تے عورتاں گالیاں کڈیاں شور پایا. او بابے آکا صبر کرو صبر کرو. ہویا کی جڑی گال ہن سن سو قیمتی گال کروڑ روپے نہیں سمجھ آئی نہیں. بغیر پیسہ تو کروڑ روپے نہیں گال سن کے نو. اس کی آکا بابے انہاں تانا دے کہ آکا استاد جی 20 منٹ ہو گئے اساں پیسے کلن تے ہونے تک ساڈا اعلان نہیں کیتا نے. ساڑھے نائن اعلان نہیں ہوا کہ فلانے 5 روپے 30 مرخان بھیجن فلانے بڑا مسیتی نال تعاون کیتا. تا مسلمان کچھ بھی گل کرنا کسی کمیاں کرنا مسیتی کوئی لانا ہو ہی نہیں سکنا. 2-4 بار دسی بلکہ استاد جی نے کنے پہ دی جو جمعے جلان کریو کہ میں ماشاءاللہ بڑا تیر مار چھوڑا. آج مسلمانوں ای سارے کام ریا نے طور تے غمی آوے خوشی آوے اس نے اندر ساڑی اندر جڑانا ریا بہویں اور ایک ساڑے اندر بے ادبی ہے. کچھ عمل بھی کرنے ہیں عمل ضروری نہیں. ادب بڑے نہ کیتا ہوں جے ماما پینا نہ کیتا ہوں جے پراوا نہ. ادب کی وے کہ ادب مسیتی نہ ادب دسا گیا استاد نہ ادب دسا گیا پڑھانے نہ بڑھانے والے ادب دسا گیا پڑھنے والے ادب دسا گیا. ایک بزرگ گزرن مولانا غلام رسول پونٹوی رحمت اللہ علیہ ملتان نے اندر شجابات نے کول ایک پونٹا گراں میں وہ بزرگ ہندوستان نے اندر پڑھنے آئے اور ایسے با ادب ہے اپنے استاد نے کہ استاد صبح جس وقت پڑھانے سے آوے تے استاد اپنے کمرے چو نکلے تے دارالحدیث تک جڑا وچکار راہ آیا او نوجوان اپنے استاد نے راج اپنی چادرہ نال صفائی کر کے راہ صاف کرے. استاد نہیں بتایا. ایک تڑے استاد نی نظر پہ گئی ہے کہ میں روزانہ لگنا تے بالکل شیشے انگل راہ صاف ہونا کرنا کون ہے. اچانک اس نوجوان تے نظر پئی اور اساں کمرے کھڑ کے آکھنے بیٹا کیوں؟ اس آقا استاد جی میرے واسطے نہیں ورنہ تساں میں اپنے کندھے تے سوار کر کے دارالحدیث کھڑا. تسی میرے استاد ہو تساں کول میں حدیث پڑھی ہے میں تساں ادب احترام سے کرنا. اور استاد بھی کامل ہے. استاد کا نام بھی شیخ الہند محمود الحسن رحمت اللہ علیہ ہے. استاد صدا اور صد کے کمرے نے وچ اپنے سینے نہ لایا نے لا کے تے دعا دے کے آکھنے بیٹا اللہ تیرے کو ہون کم کنسی. پھر او بزرگ ملتان آیا. تاریخ لکھنی ہے کہ اس نہ گران جنگل چیا ملتان تو بعد شجابات چوں اگے وینے آسے پیدل 3 کلومیٹر نہ راہ آیا اور اس نہ فیض اتنا عام ہویا کہ عبداللہ درخواستی اور عبداللہ بیلوی جے لوگ اس نے شاگرد بنین. اور پھر او بزرگ گیا تسی نہیں سمجھو علماء جڑے نہ پتہ سی کہ وہ ایک وقت ای دعویٰ اس کیتے اس بزرگے اگر پوری دنیا تو جامی شرع جامی ختم ہو جی کتاب پوری دنیا کیڑی جگہ بھی نہ ہوئے شرع جامی علماء پتا کہ کتنی مشکل ترین کتاب تو اس آنے اگر پوری دنیا جو ختم ہو جائے تو میرے کو جان کیا کہ استاد جی شرع جامی پوری دنیا ملنی نہیں تے پڑھا کیسے تے آنے علامہ استاد نی ادب اور برکت نال دعا نی برکت نال اتنا حافظہ دیتا کہ میں اتنا ٹکا زبانی لکھا سکنا. ایک ہے ادب ہے ادب با ادب با نصیب. اور اسی بے ادب ہو گیا جنازے نہ ٹائم ہونا اسی بے ادبی کرنے صفا آپ بنانے ہی نہیں بنانیاں پینیاں دسنا پینا جنازگاہ جنازہ پڑھنے آنے ہوتے کھلتے ہیں جی گپا پلانے. ہاں رسم کدے آ گئی نہ رسم کچھ رسم آ گئی مثال نے طور تے اے جی جنازہ پہ ہونا اور لوکاں اللہ پاک ہدایت دے وے بابا تسا کسی نال تعاون کرنا. عبدالحکیم صاحب ہون ایسا غریب آدمی ہے ٹہم سیٹ تے آگے کوئی اور غریب آدمی ہے اس نے کار وانج کی سال ثواب نے نیت تو لاکھ روپیہ چاہ دے اس کار بنا کے چاہ دے اس نے بچیاں شادی کرا اپنے بزرگوں نے سال ثواب دے. یہ کام ساڑھے کو نہیں ہونا تے جنازگاہ نے بیک تا 5 روپیاں چاہیاں تے ہوں پھر آ کے تا کہ ہاں بھائی قبل تو ایک کیاں پہ دینا دنیا تے کھول کے بیک تا کہ کھٹا پہاڑ کھٹا دے وچوں نکلا چوہا او بھی مویا 10 روپیاں پہ ہوں پھر آنے نہیں. تو لوگ بھی ایسے ڈاکون کے کھلتے انہوں نے 10 روپے آزے. یہ او قوم ہے جی پکھی قوم نے نہیں اکھیں پوکھے ٹیڈو پوکھے نہیں یہ اکھے نے پوکھے ان کے لوگ چوارے سے کھلتے رہنے وہ چوارے تھوڑے نو اللہ لے بدے دربان کھوڑی جو دکان ہے جو 2-3 کلو آنے دودھ پا کے کھانا ہوا تو دا کے ڈکا نہیں چوارے سے کھلتے ہیں جی. وہ پھر چوارے استاجی چاہتے نے جا استاجی کو ملے نے تو چوارے کہنے کے دے منہ چوارے پان جی عبدالحکیم صاحب تو نظر کاٹانا نہیں تو میں تو اشارتاً سمجھاواں تسی تے سمجھو بھائی چوارے دیتے نے استاجی وہ چوارے منہ پن منہ بھی بکریاں گل پہ چلنا تو استاجی آواز دیتا کہ دعا کرو تو ہم کر دعا کرو نہیں چوارے کھاؤں
یہ قوم چارے کو کھانے کو فاروق نہیں تھا ویکھنے جی لوگ جنازہ پڑھ کے جنازہ منازہ تے ڈرامہ ہونا نہ پڑھنا تے کس ساتھ تے لوکاں ڈرامہ دکھاوا ہونا مگر چارے آسے بس ہوں کھلتے ہو سن ہوں ویکسون دیکھا دیکھا دا نہ میرے جا آدمی میرے دان دکھنے استاد جی تو نہیں کھانا تھا ماں چاہ دے ای ماں چاہ دے میں مولنا نہیں آئی چارے ادھا دا روپیہ سے کھلتے نہیں وہ اللہ نے بندے کدے واقعہ ہونا سال ثواب کرنے نے نیت کیتی ہے تب مسیتی نے اندر ہیوے کون میں تو سب کو پہلے آیا سال ایک میرے حال ہونے والا رمضان چ آیا نا جی رمضان چ آیا اور پھر رمضان آنے والا مسیتی کوئی چوانی بھی تو نے ترقی نہیں کی تھی بلکہ میرا دل منا تو نہیں گرائیں ماشاءاللہ وضو خانے نہیں ہے میں ٹوٹیاں ویکھیان تو میرا دل مننے ہے کہ میں ٹوٹیاں تو پپی کے نا ایک تصویر سیلفی نال کٹاں تے نیٹ تے چاڑا کہ ماشاءاللہ ٹوٹیاں تھوڑے وہ ویلن وچ سارے جہان یا لیرا تو سا دتیاں اتنے پیسے ہون نہیں اس قوم کول کہ 50 روپے کی ٹوٹی پلاسٹک کی آن کے لا چھوڑو وہ لیٹرین میں گیا تے میں ڈر گیا لیٹرین میں وڑ تو سے نہیں گیا وہ استنجا خانے پر میں ڈر کے جا لگا کہ وہ نہ دبوا دبوا اور آدمی کھڑاؤ تو سا کو پردہ کار آگے دیکھو نا دبو ہی لگی کیوں کس طرح کام ہے تیز گرائیں کار کے جو لوگ بنائے نا کریا سے پیسے بھی ہیں ٹیلا سے اندر ہاں کریالی نہیں ہو جلی فضل جانی ٹیکا لانی دانی میں تلاسا ہی لیٹرینا جو ٹیلا تے ای جوان نہ بچا نہ لاشا نہ جی لاشا نہ لاسا کیوں نہیں نہ لازے تا کرو کٹ سیا کیونکہ نہ تے اس نے کار پاچھوڑائی ہوئی آئے تو پہلے ہون جو بے چھڑکنے وجہ تو سمجھ آیا آلو ساڑی بنی اور تک اتنا ڈرنین انہوں نے آرڈر اے جاؤ نا جے کو عمران خان پرائم منسٹر صاحب اعلان کر دیتا اے جا جڑا آرڈر کر جڑے اللہ نہ کرے بازار آن گیا سبزی کے نہ دیس اور آندھی بھی فتح جنگ چوز یا اٹک شہر چوز فاصلہ بھی مارا ہے 30-35 کلومیٹر نہ تے پھر کار آن کے کہتے کرے لیا کہ ای سبزی میں نہیں پکانی ہے تے موڑ کی بھی کھڑ سے پاہمیں سرے نے بال میں نہ پہنے جے پھر باہر نکل لا تو باہر نکل کے کار اس نے سامنے کھرک بھی نہیں کرنا کی چیزیں باہر نکل کے دے سر نے آتا تک کھرک نہ ٹوپر آتا نہیں حالت بڑی ہے ازیو مسلمانہ کرو جکرو حکم ہوئے تے اللہ نہ کار ہے اس مسیدی کوئی ترقی نہیں کی تھی جس طرح میں آیا او جائی ویکھی او جائی مسجد مزہ تا آیا کہ مسجد چمک نہیں پہ ہویا ہر پاسوں رنگین ہوئی ہویا خرچہ ضرور کرو زیادتی میں بھی نہیں آنا نہیں کرنی چاہیے مگر کم از کم مسجد نہیں جائے ضرورتاً انہاں صحیح کر کے استنجا ہو گیا اور پچھے میں ایک جگہ جمعہ پڑھانے گیا میں انہاں ساتھیاں کہا یار 2 ایک استنجا خانے اور 2 وضو خانے تا کچھ سونے جائے وضو خانے اور استنجا خانے تا اچھے بناؤں کوئی مہمان آوے نا ہونی طرح کہ مہمان آیا تو پرائے کرنج پہ باڑھ لیتا اگر تاجی اس گلی جو پھیری نا وہ پھر نہ کہ آؤں آویں نا اے آؤں آویں نا پھر اگے آن کے اے اگو ہٹیو ماما بہنا استاد جی آ گئے جی استنجا کرنے وہ اللہ نے بندے پرائے کرنج واڑنی نہیں بجائے مسجد کی ضرورت نہیں چیزیں بڑھاؤ مسجد کی جڑے ضرورت ہے وہ بڑھاؤ تے ضرورت درجے میں رکھنا چاہیے نا مگر حق بننا کہ مسجد ساڑھے کو مسجد سے پیسے نہیں کسی غریب آ دینے سے ساڑھے کو 500,000 روپے نہیں گرانج کسی نو تے حالات آ گئے اس نال اسی مذاق کرنے ہیں اس دینے سے تیار نہیں ہیں بلکہ آس کے کیا آنے ہیں حالانکہ حیات الصحابہ لے کیا کہ ایک جماعت 6 آدمی مسلمان ہوئی آئی اور انہوں اللہ نے محبوب آقا کہ جاہلیت دے اندر ساڑھے اندر بہت ساری ایک چنگیا کام آئے ایک کام ای چنگا ہے کہ اسی دشمن نے نقصان تے بھی خوش نہیں ہونے ہیں تے اسی مسلمان ہاں کلمہ پڑھنے ہاں اور دعویٰ بھی ہے کہ مسلمان ہے ایک جسم نہیں مانے دون اور جسم نے جس عضو تکلیف ہوئے پورا جسم بے چین ہوئے لا اور مسلمان اسی کہہ جیاں کرے نے کول پڑوسی ہے اس نے والد صاحب مویا اس نے کاکا مویا ماما جوان پتر تے میں اپنے کار ٹی وی لایا تو میں پہ خبر جیو تے بیٹھنا میں پہ کار گانے سننا میرے اندر شرم و حیا مکئیے میں احساس نہیں کرنا اگے لوگ کا شرم حیا آئی باحیا لوگ ایک دور گرائیں کدھر میت ہونجے تے 40 لوگ ٹی وی نہیں چلانو نے کیوں جی جو ہونے یا نہیں اے اور محلے نے ہوتے بلکہ انہاں رونا چھوڑو جی لوکاں پڑوسیاں اپنا پتر میں کراچی عباسی شہید اسپتال گیا میرے ایک دوستاں گولی لگ گئی ہے اسی ادھر چلے گئے اسپتال ادھر ویکا تے ایک بڈھا مویا پیا تے کول جوان تیاں تے پتر کھلتے ہیں تے تیاں ایجا میک اپ کیتے آ بندہ آنا اپنے پیو نے ویجا تے آئیاں اے جی حالت بنائی نے میک اپ کر کے رونا چھوڑا نہیں یہ جلے ان کرانے میں نہیں نا ناٹو کو جس نہ کوئی پیو کاکا مرنا ہو تو مجبوری سے رونا پہنا کدو رونے نہیں تو لوگ آسو نہیں ویکو کتنا بے غیرت ہے اپنے پیو نہیں مرے تھی وہ تیاں بھی کوڑے مجھے نہ کرنا تے چلی باہروں پالٹی آنی نا یہ روٹیاں کھانے والی چاول کھانے والی قورمے کھانے والی انہاں رونا چھوڑنا نہیں آنا نہیں یہ باہروں انہاں ذہن بنایا ہونا پہن پہلے تو گلے ملی تے کوڑی نہ آواز پیڑی آواز تو ترے کٹی تے پھر آ کے داؤں آؤں کھول گا پورا تماشا لگے ہاں تے رونا چھوڑنا نہیں آترو ایک نہیں نکلنا نہیں آترو ایک بھی نہیں نکلنا ویکن تسی تماشا ویکن نہ کرو کرن وچ ٹرائی کرا کرو رونا نہیں
میری والدہ اللہ پاک حیاتی دے اور اللہ پاک برکت علی عمر دے، بیمار ہوں میری والدہ نہیں کہ میں ایک جگہ چلی گئی ہوں اور الحمدللہ خلاف شرع نہ ساڑی ماؤ کام کی دن تے نہ ساں کرنے نہ آقا تے نہ سی کرنے آنی میں چلی گئی ایک جگہ جی انتقال ہویا کسی عورت نہ دانی ادھر ویکھا کہ ساری عورتاں ایک عورت کتاب پہ پڑھنی تے باقی پر رونیاں تا آنی ایک میرے نال عورت بیٹھی ہے تو اساں رونا نہ آنا سی کوئی دل سخت ہو سی سل بلگے آنے ایک ہونا دل تے ایک ہونا سل وٹے آنے اندر کوئی میرے حال دل بہت سخت جاتا اساں رونا نہیں آ ورنہ کوئی کوڑے نے کبیت پڑے نہیں راہ نہیں آنے راہ منگنے آنے وہ راہ کوڑ مارنے نے جان نے کوڑے قذاب وہ وہ کوڑے نہ کی کبیت پڑھن جو ہے ای روسی نہیں لو اور رونا زانو اور لوگ ای او قوم نے الو قوم کے جڑی انڈین فلم ویک کے رونی ہے بھائی انڈین فلم پاکستانی فلم حالانکہ ڈرامے سارا کوڑ ہے ڈرامے نہ مانا کی ہوئے آلنی فلانا جو نو ڈرامہ نہ کارنا ہوا ڈرامہ مانا کوڑ فراڈ توکھا دو نمبری یہ ان مذاقی جڑے بڑھانے ویلوگ ایسے قذاب پورے پاکستان سب تو وڈے اگر تساں بغیرت ویکھنے نہ انہاں تو وڈا بغیرت تساں پاکستان نہ ملے تو ای ویلوگ بنانے والے نے انہاں تو وڈا بغیرت پاکستان وچ کچھ نہیں نے ان اپنی ماواں بھیڑاں ننگا کر کے لوکاں نے سامنے پیش کیتا ایک ہی کو پوچھنے لگے ویلوگ چلانا تے کہہ جا وہ آنا اپنی ترمتیاں لوکاں نے سامنے آنا تو ویلوگ چل پے سی نہیں اساں پتہ ایسی بغیرت قوم تے دس نے کین کوڑ کپان سارا کوڑ ایک گل بھی سچی نہیں تے لوگ پہ انہاں خوشی نال ویکھنے تسی ویکھو ملوانے نے تلے کمنٹس پڑھو یا ملوانے نے لائک شدہ ویکھو یوٹیوب تے فیس بک تے فالوور ویکھو تے گنے چونے ہو سونے تے جڑے بغیرتی تے بے حیائی پلانے تو انہوں نے کروڑا تے سیتیاں ہی ہوئے نے کیوں جی لوگ بغیرتیاں بے حیائیاں پہ یوز کرنا فالو کرنا انہاں ویکھنے 2 منٹ نہیں آرام لذت ویکھنی ہے پرائی عورت ہن کیڑا آدمی کوئی عورتاں ویکھ کے آکے کہ میری بہن لگنی بہن شہن تو کوئی نہیں بہن تو ہوئی ہونی جڑی سنگے نال جمنی ہے آج بڈھے بھی بوہنے جوان بھی بوہنے سمجھ آئی نے بچے بھی بوہنے کرنے اندر اتنی بغیرتی بے حیائی پھیلانے جس موبائل نہ آتے مگر حیا ساڑھے اندروں ہی چیز مکنی بھائی اساں احساس نہیں اگے پیو ہونے کدے پترے نے باری زری جائی کدھر خبر ملی کہ میرا پتر غلط لوگوں کو بہنا آنا تا پیو اپنے پترے نال بولنا چھوڑ دینے انہوں یا روٹی بند کر دینے تو ہن پیو بھی اے جا بغیرت تے ماں تے پہنا تے پرا سارے اے جا بغیرت موبائل کر چھوڑیں کہ اساں پرواہ نہیں کدے کسی آگ نہ کاری صاحب آنا عبدالحکیم صاحب کسی آنا تیرا پتر فلم میں نہ ہو جو لو تاجی چھوڑو تیرا کی کام ہے اپنی قبراں ویسی ہن اے جاہنے لوگ اور نصیحت کرو حالانکہ حکم کی وے نصیحت نہ حکم ہے ایک صحابی فرمانے حضرت حضر رضی اللہ تعالیٰ حضر رضی اللہ تعالیٰ صحابی فرمانے کہ نبی علیہ السلام ساڑھے کول آئے ان ساڑھے قبیلی نے ویچ آئے کہ بوٹے تلے بیٹھے بیٹھنے تو بعد اسا استقبال کیتا پھر نبی کریم علیہ السلام اسا نصیحتہ کیتیاں انہوں نے پھر ایک دم نبی علیہ السلام فرمایا ایک صحابی رسول رافع ابن خدیج پہ گل سننے کار آئین سنن نسائی شریف ہے کہ اپنے خاندان والے آکن ہی جڑا کام پہ کرنے ہو اس جو فائدہ اساں بہوں پہ ہونا برے اللہ نے محبوب اس کام تو روکا تے آج تو بعد ہی کام نہ کر سو صحابہ ہے جی ہے کہ بس سن کی تھی گل من کی تھی عائشہ رضی اللہ تعالیٰ فرمانی نبی علیہ السلام خطبہ دیتا اور خطبے نے کچھ لوگوں نے تعریف کی تھی اور فرمایا کچھ لوگ ایجن جنہوں نے پڑوسی ای حدیث پکی ٹھکی پہ تساں سنانا ایسا تھے کہ مسلمانوں آج تیرے پڑوسی تیرے گوانڈے تے تیرا رشتہ دار گناہ کرنا تو چپ کر کے گنگا شیطان بنیا اپنی ذات سے لڑنے میری نالیاں اگر کوئی ٹرالی والا پنوا جی تو میں ڈنا کہنے کے روکو ہے انا ہے ہاں اور ادھر پیسے دے اگر کوئی تیری نالی بنے تو نل جھگڑے کرنا تے اس نال چمبیاں پانا تے اس نال مقابلے کرنا تے کوئی اللہ رسول نے حکمات روڑے تو چمبی نہیں پانا تو وہ پھر مذاق پہ تیرے سامنے پہ مذاق ہونی ہے تیرا پتر تیری کار والی تیری تھی تیرے رشتہ دار نمازاں نہ پڑھ کے کس نال بغاوت پہ کرنے اللہ نال اور تو ویکھنا کارنے ویچ پتر نماز نہیں پڑھنا پھر بھی پتریاں شاباش پہ دینا آج نے مسلمان نزین ای نہیں کہ میرا پتر جنت ونجے میری ماں جنت ونجے میرے کارلی جنت ونجے آج نے پیونا ماؤنا پہنا پراؤنا رشتہ دارنا ایک ہی زین ہے بس پیسہ کماؤ پیسہ جڑا پتر کار پیسہ 2-4 روپے آنا اس عزت بنی ہے اس سے لیف بھی چنگا تے تلائی بھی چنگی تے جڑا کوئی تھوڑا جا نکھٹو ہے نا تو کار آنا تے چیخے نہیں جو کتا ہے چیخے کٹنا کتے چیخے کٹنے میں کرے ایک کتا ہونا لڑنے تے چیخے کٹنے نا دند بارے تے کٹنا چیخے کٹنے میں اس پترے نہیں ویکھنا منگنے وہ ایک 2-4 روپے آن کے امی بھی پھر مکھون تے پیڑا تے لڈو تے سونا تے منمونا تے نہ بھی پھر رکھ کے جڑا پیسے والا پتر ہے جڑا کوئی 200-400 آننا ابیاں بھی پیسہ لوڑے تے امیاں بھی پیسہ لوڑے تے کریالیاں بھی پیسہ لوڑے تے پتریاں بھی پیسہ لوڑی ساری دنیا پیسے نہیں پجاری اور اللہ نے محبوب فرمایا ماں سب تو بڑا ڈر اس امت تے اپنی سب تو بڑا ڈر اس گل کہ میری امت دنیا نہیں دوڑ لا دی سی
سب تو بڑا ڈر ہے درب و دینار تے مرسن. فرمایا جس طرح پہلیا قوما تباہ ہوئی اللہ انہاں بھی تباہ کر سی. اور آج ویکن ہو دنیا بابا قبر کساں یاد آنی, جنازے پڑھ کے اساں قبر یاد نہیں آنی, جنازگاہ کھلتے ہیں. جوان پر آیا پتر ایکسیڈنٹ مر گیا پیا, ماؤں غم میں پیواں غم میں پراواں, اسی پیچھے کھلتے ہیں تے گپا پہ لگ گیا سناؤ جی کتوں آئے ہو تے کیجا آئے ہو تے کی کرنے ہو تے پھر اتنا کرنے ہیں کہ کوڑے نے طور تے حالانکہ کوئی صحابہ نہ کام نہیں دیدار خاص جو میت نہ دیدار کرانے نہیں صحابہ نہ کام نہیں, نہ کوئی صحاب ملنا نہ کوئی فائدہ نہ کوئی عبرت پکڑنا, مگر کی کرنے ہیں وینے ہیں ونج کیا ہوں کھال کے تھوڑی جی ٹیلاؤں ویکھا ویکھنے تو بعد جاؤں نکل کے پیچھے گئے اے تو ویکھا نا تو بس 2 منٹ ہی غم رفو ہو گیا اتنے ونج کیا کہ کھوتے کوڑا نہیں گلا لا دینے گئے ہیں آٹو ویچی ہے سبزی کیکرو کڑوں نکلی ہے کیڑی کھاد پائی ہے فلانی کھاد پائی تے فلانی اگی تھی پانی پلایا ہی نہیں پلایا ہی جو یہ گل ہونی ہے جنازگاہ ایک مجلس پوری جنازگاہ پھرو. میں تجربہ کیتا الحمدللہ نہ 13 سال اس علاقے جاپڑے آگے باقی 18 سال میرے کراچی گزرے 13 سال میں جنازگاہ ونج کے ویکھا ہر جگہ او میں گلا عوام پہ سنانا جڑا میرا 13 سالہ تجربہ میں اپنی اکھیں نال مشاہدہ کیتا ویکھا ہر مجلس پوری جنازگاہ ایک جگہ قبر آخرت کی گل کرنے والا تساں نہ مل سی جدھر کھلتے ہیں پائندہ دنیا دیا گپاں تے پھر آواز ہونی ہے جنازہ بھائی کھل گیا بس آن کے صفن کھلتے ہیں انہاں کدے پوچھو کہ جنازے نے ہی کام تو سکول رہ گیا تو جنازہ کیجا پڑھ سو. میں اس تاڑے کھل کے نال ایک گراں میں پھلڑ توب ادھر کھل کے میں لوکاں دسا کھل کے تعزیتی پروگرام دے کہ اللہ نہ کرے تو سنیا 2 یا 3 تکبیراں رہ گئیاں ایک تکبیر رہ گئی نے تکبیر بغیر نماز جنازہ نہیں ہونا نے سلام پھر چھوڑا نے امام نال جنازہ تساں نہیں ہویا امام نہ ہویا اور تساں نے جنازہ ضائع پہ ہونا کیڑی جگہ تساں ویکھا کدی کسیاں بعد بقیہ نماز ہر کوئی پڑھنا 2 رکعتاں رہ گئیاں مسبوق مقتدی 3 رہ گئیاں مگر اے جگہ تے ویکھا نے مسیتی جنازگاہ نے وچ کسیاں ویکھا نے کہ اس بقیہ جنازہ پڑھا ہوئے پتہ ہی نہیں نام نبود ہے بس جنازیہ دے تو ٹور کے چلے ونے آفت جانگ اٹوک حضرو پنڈی تے نماز بوئے تے بوا مسیتی نے تے نماز فرض پڑھنے سے نہیں آنے آج ماما پینا نمازہ ختم جی نمازہ ختم ہیں تے اللہ ساڑی زندگی جو برکو دی ختم کر چھوڑی ہے کرنج پریشانیاں ہی پریشانیاں تے نماز پڑھنے میں اتڑے کی نوجوانہ پہ نصیحت جی کرنا تے ماں آنا کہ میرا ابا 5 وقت دی نماز پڑھنا تو میں کہا ابا پڑھنا ہی نہیں تو میں پہ آنا نہیں میرا پھر بھی پڑھنا آخر کار ویکت استاجی نہیں چھوڑنا تھا آنا استاجی ایک ہی مسجد تو نہیں دوئی میں پڑھ گیا اور میں کی کراں اور میرے کو کیمرہ تو نہیں ایل سی ڈی تو نہیں مسیدی ساری مسیدیں نہیں پائی کہ چیک کرنا ہی وینو نہ فلانی مسیدیاں اندازہ تو اسی لاگے نو کہ مسلمان نے یہ حالت ہو گئی ہے. نبی علیہ السلام خطبہ دے کہ کچھ چنگے لوگوں نے تعریف کر کے پھر فرمایا لوگو تو سا جو کوئی لوگ اے جی ہو جڑے اپنے پڑوسیاں نہ دین دسنے ہو نہ انہاں سدھی راہ لانے ہو نہ انہاں آخرت کو تسی ڈرانے ہو نہ انہاں تامرون بالمعروف وتنہون عن المنکر نہ اچھائیاں نہیں دعوت دینے ہو نہ برائیاں نہیں دعوت دینے ہو. فرمایا سنو اگر اے جا تسی کرسو تے ان قریب اللہ رسول فرمایا کہ میں جلدی تساں عذاب دیساں آپے سزا دیساں نے. نبی علیہ السلام جملے ارشاد فرمائے پھر اس تو بعد صحابہ کرام آکھا یہ کیڑے لوگ ہو سکتے ہیں جی جڑے اپنے پڑوسیاں سچی گل نہیں دستے صحابہ تو کسی گلاں چھپانی نہیں ہے. اچانک ایک صحابی آکھا قبیلہ بنو اشعر بڑا قبیلہ انہوں نے کول دیہاتی لوگ رہنے انہی اپنے دیہاتیاں وصیت نصیحت تبلیغ دھمجانا نہیں کرنے جس لئے انہاں گل پتہ لگی وہ آئے اور رو کیا کہنا اللہ رسول ساڑھے بارے تسا غصہ کیتا فرمایا ہاں تو سنے پڑوسی گناہ وچ مشغول ہون اور تسی کل کے تماشے پہ بہنے ہو انہاں نہ علم دسنے ہو نہ دین سکھانے ہونے یاد رکھو اگر تسا یہ کام کیتا تو میں دنیا نے اندر تسا سزا دیساں. فرمایا اللہ رسول اساں ٹائم دیتا مجھے ٹائم فرمایا 1 سال نہیں مولت نے انہیں 1 سال نہیں مولت کی دیے اور سال بعد آن کیا کہنا اللہ رسول سارے قوم قبیلے دین سکھے تھا سال جیسا سکھایا ادھر اللہ نے بندوں کون دین سکھیا اسا کدے آن کے ایک مسئلہ جنازگاہ مولوی صاحب کھلنا تو مولوی صاحب بھی نہیں پتا کہ بھئی لوکاں کی میں عوام نے مسائل کی اور ایک آدمی کھل کے واقعہ سنا چھوڑنا جنازگاہ نے یار اس طرح موسیٰ علیہ السلام نے موت ہوئی تو لوگ رو چھوڑنے ہوں کر چھوڑنے تے پتہ لگنا جڑے لوگ جنازہ پڑھنے انہاں جنازہ آنا نہیں تو یہ واقعہ سنانے نہ کوئی فائدہ لوکاں جنازہ ہی انہاں پہ نہیں آنا تو 10 جنازہ آنا نے پھراؤ نہیں تو بھائی ایک سونے جائے 2-3 ڈنے مگا کے گیٹ بند کرو جنازگاہ آنا تے بسم اللہ کر کے 3-4 مروانے کٹو تاکہ انہاں کو جنازہ سنو جیسا آنا تو ساں ڈنے لے آؤں گھچی تو اگے ہوئیں تے جیسا نہیں آنا تو ساں سیٹ دے کر کے کان نہ پوئے جو کانی نہیں پانے سے پلیاں چھک چھک کے 4-5 دے ایک بڑھا ہو گیا ہوئے
गलत है जा करना पूरा काजी है गला ना चीफ जस्टिस बनया इफ्तिखार चौधरी तू ते तुदा पता ही नहीं हो जनाजा की होना 2-4 रख के लाओस ना ते फिर आखो अगला जनाजा जिस रोजी है मैं तुदा तलाश कर सा या तो इंसान बनवे थी ते जा जड़े पढ़ना उसको भी जान कर उन्ना आवे तो चंगा जिसा आना ही नहीं जनाजा जिसा पता ही नहीं पाकी पलीती ना जिसा गुस्ल ना नहीं पता वे को साहब कराम किसी काम गलत वहने ना तुसा रोक टोक करने और तड़े में वहना पैना आज आने पैने हजरत साढ़े को मंडी इतवार ही लगी तो जिस जागते हैं वह कोई दाड़ी वाले कोई बगैर दाड़ी आते कोई पगड़ी वाले कोई टोपी वाले कोई नंगे से कच्छन लाले और ही न पहने लाला जी समझो हाँ लाला जी न पहने लाला जी वहाँ मंडियाँ पकड़ लें उस मैं लाला जी क्यों आना ये लाला जी ऐसा आना कि अब भी नहीं इतनी इज्जत तजबुत नहीं कुकड़े नहीं बहुए कुकड़े दाने टाइम ते पास होन ते प्यो बैठे आप बुढ़ाना पुत्र मैं डॉक्टर को नहीं खड़ना लाग पतना अब्बा लेटर है हुन गई टाइम डॉक्टर को खड़ लेना आओ टाइम है कुछ डॉक्टर को खड़ लो नहीं बस हुन टाइम गई मुक गई अब्बा दवाई मंगना अब्बा पानी मंगना ते पुत्रे ने मत्थे ते 28 बजे ने ई जालिम नहीं अजलुम औलादन आजनिया माँ प्यो रो गए फरियादा कर गए इन्हें जालिमा एहसास नहीं यकीन करो दुख नहीं मेरी बुढ़ी माँ वे अचानक को तले दरवाजा लगा ही हाथ कटा गया अल्हम्दुलिल्लाह मैंने आकाश असी 5 भाइयां 3 भाई 2 साढ़े 3 बार होने बाहर तुम रात 2 जगह पढ़ाने अल्हम्दुलिल्लाह एक भाई अटक होना 2 भाई गुरगुश्ती जो ये भाई तो मैं गिराए जो ये मैं वालदा नाल ही होना मैं वालदा को अलग असी 2 जगह होने पर अल्हम्दुलिल्लाह सी सादो समझा मैं रोजाना अपनी माऊ अस्पताल पट्टी बनाने करना और आका मैं आका मेरी सादो ते पट्टी बनाने ना तरीका आ गया हूँ अल्लाह मौका देता तो मैं तेरी कार पट्टी रोजाना बना सा सादो समझने भाई माँ बीमार हो गई भाई अल्लाह पाक खिदमत ना मौका चाह देता अल्लाह ने कसम कहा क्या ना मेरी माँ इतनी दुआवां देनी है मैं हर जगह आना कुछ नहीं दुआवां ने ऐसे रंगे अल्हम्दुलिल्लाह हर वेले मेरी औलाद माँ इतनियां दुआवां बाबा साड़ी माऊ साढ़े नाल कल सख्तियां कढ़िया निक्का निक्का सा वड्डा करके पढ़ाया फिर असा स्कूलों मदरसे दाखिल किया मेरी वालदा सा दुनिया की लैन नहीं सिखाई उसी नहीं आख्या कि दुनिया ने काम करो हाँ किस्मत असा दुनिया ले पास किन गई तो वखरी गल है वालदा साड़ी असा दीन पढ़ाया और उसकी खुशी ही आई हालांकि साढ़े ते ए जे हालात आए अल्लाह जानना ठोक मोचे ने मुसलमान तो जो किसी तू हालात आवान ना तो तुसी इस्लाम ही छोड़ वंजवा इस्लाम तो ही बाहर वंजवा गिरां छोड़ देवा इतने मुश्किल हालात साढ़े ते आए मगर मेरी माऊ ना मज्जी को बड़ा कलेजा बर्दाश्त कीते इतने हालात आ गए औलाद ते आ गए अपने ते आ गए बर्दाश्त वो तलेमा डॉक्टर साहब सलूट मार के आना अन्ना तेरी वालदनी ऐसा अंगुल कटी है डॉक्टर कटी मुझे अंगुल खराब हो गई उस लाने है यकीन करो मैं आना कितनी बर्दाश्त है कोई और होगा तो शोर शराबा मगर अल्हम्दुलिल्लाह उस भी बर्दाश्त करके की जी वालदा नहीं नाल नाल में जिक्र करनी रही तो वहाँ खुशी हुई है मैं आका अब्दुल्ला दरखाती रहमतुल्लाह अलैह दिल ऑपरेशन है तो डॉक्टर आका बेहोश करता उस आका बेहोश ना करो माँ होश ने विच ही ऑपरेशन करो ना आका जरूरत बड़ी तकलीफ होती इस आका तुम टेंशन आने ऑपरेशन पूरे दौरान अल्लाह ना कुरान पढ़ने रहे ते आने माँ जरा बराबर तकलीफ नहीं हुई हाँ अल्लाह नाल ताल्लुक कायम होवे दीन नाल ताल्लुक कायम होवे कुरान नाल ताल्लुक कायम होवे आज कुरान को असी दूर आ अल्लाह रसूल को दूर आ रस्म रिवाजा ने मेरिया मावा भैन भी लगियां दसी भी लगियां फिर आओ जड़ा काम शरीयत दसा दीन ना काम उस करना पे उस साहब ने ते जड़ा काम शरीयत नहीं दसा शरीयत मना कर छोड़ा कि काम नहीं करना तो फिर आओ उस कर से तो तू बहुत बड़ा मुजरिम हो से वे कौन एक आदमी इतनी मेहनत करना है और बाबे और चिट्टियां दाड़ियां माशाल्लाह वे कुदर बुढ़े काफी नजर आने नौजवान भी बैठे ये और बाबे और सारी जिंदगी कदे गलत नमाज पढ़ने रहन गलत जड़ाना तरीके से जिंदगी गुजारने रहन और मर गए तो अल्लाह रसूला की जवाब दे सुन इन्होंने कसूर है क़यामत ताड़े उजुर नहीं चलना ने कोई आके जी असा कोई समझाना ही नहीं है समझाने वाले आदमी तो मौजूद है असी समझना नहीं चाहने असी वहना नहीं चाहने एक वक्त है कि एक साहबी रसूल लगी वे ना राय थे एक जाकुत कोल कुकड़ न पिया उसा खला के ते पर निशाने उलाना साहबी अज नहीं है कि तमाशा वह के लगा जोन अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह अन्हु फरमाया ओ नौजवान है दोरा आई की पे करना वो नौजवान नस क्या उस टाइम फरमाया जड़ा आदमी जानवरां निशाना बनासी उस ते अल्लाह ने रसूल लानत की थी और फिर ये भी फरमाया लोगो जानवरां ना मुसला ना करो मुसला कैसा आने कान ना कटो हाथ पैर ना कटो और वेको वो जड़े कौन ने अपना कुकड़ जिना आने कुकड़ मुर्गे उन्होंने खारा जिया बनाने ने सुइयां उस आँख कड़ने ना क्यों कड़ने कि अगले मुर्गे मार के उन्हें आँख कटे और जालुम तेरे नाल कोई जगह करे तेरी कोई आँख कट के नहीं आता नबी अलैहि सलाम फरमाया जड़ा जानवर अल्लाह ने कसम हदीस के मुस्लिम फरमाया जड़ा जानवर ना मुसला करना वो कुत्ते ने कान क्यों ना कुतरे फरमाया जड़ा आदमी मुसला करना मुसलमाना ई वे कि उसने कान ला छोड़ना उसा और दाग देना उसने निशान लाना
فرمایا ای آدمی اگر توبہ کیتے بغیر مر گیا قیامت دے تاڑے اللہ پاک اس نے کان تے اس نے ناک کٹ سی نے اس نے مسلو سی نے. آج مسلمانہ ڈر نہیں, مرغے پہ لڑانے ظالم, بٹیرے پہ لڑانے. آج قوم کھیڑے دے لگ گئی, بڈھے بڈھن 80 تے 70 سال نہیں عمر ہے تے چوکاں چ بہ کے ظالم پہ لڈوا کھیڈنے, بڑیاں تڑیاں کھیڈنے. انہاں ظالماں پوچھو تسی آئے کیوں ہو دنیا چ؟ ای کام کرنے آئے ہو؟ ای سارے غیر مسلمہ نے کام ہون, شیطانہ نے کام ہون, مسلمانہ نے کام نہیں. مسلمانہ نے کام ہے اللہ یاد کرنا. بڑھاپا چٹی داڑھی ایک بادشاہ آدمی کو اور رکھے یا پتر ماں موت یاد کراویں. ایک تڑے بادشاہ اس آنا بیٹا تیری چھٹی آج تو بعد نہ آویں. اس آقا بادشاہ سلامت کیوں؟ اس آقا اور چٹا وال نظر آ گیا, ای اور ماں آخرت نہیں آپ پہ یاد دلا سی. تے چٹا وال کی داڑھی ہونی میں بڈھے بڈھے. پیچھے ایک میں جنازہ پڑھایا تے بابیاں ایجا کولا کیتے ہیں جکر ایئرپورٹ ہونا. بابا من تو ان کے ایسی ظالم قوم ہے, حالانکہ مرنے تو بعد سوائے جسم نے تو علماء لکھا دند او جڑے دند نکل سکنے, دند جڑے مضبوط نہیں لگے نکل سکنے او لا سکنے ہو. باقی جسم تو سوائے کپڑے نے نہ ناخن کاٹ سکنے ہو نہ وال لا سکنے ہو. اللہ پاک معاف کرے تھے ایسے ظالم قوم ہے کہ مرنے تو بعد ناخن بھی پہ کٹنے تے سرمے بھی پہ لانے تے داڑیاں بھی پہ مون کے دینے نے. داڑھی مون کے ظالمی کی تاثر دینا اگے اللہ نہ کرے اگے کی بن سی اس نال. میں وہ تاڑے ویک کے ران رہ گیا کہ داڑھی یار ہے لگنا کہ انہوں نے شیف کی تھی مرنے تو بعد شیف. علماء لکھا زیر ناو بال بھی بغلہ نے بال بھی نہیں لا سکنے ہو. بھائی کیوں لانے ہو؟ سوال ہی کیوں لانے ہو؟ زندگی نے ظالم نے بچے اپنی پیو کی خدمت نہ کر سنی, اپنی پیو کی خدمت نہ کر سنی. نہ زیر بال ناف نہیں لا کے دینے, اساں کگلہ نے بال نہیں لا کے دینے, اساں اور جڑے کام انہیں ضرورت نہیں پورے کرنے. تو یہ ابا مارے نہ پھر بے منجی گل بہ گئے ابا تیری منساں ابا تیری منساں. اور جس ویلے جینے ہے تو منیا نہ رونے آتے, اس ویلے تب بھی نہیں منیا تو مرنے تو بعد کیا جا من سے. مسلمان اے جب کرنا شریعت نے خلاف کام کرنا, عورتیں شریعت نے خلاف کام کرنیاں. کرنج پر آئے وانج کے 8 تاڑے 9 تاڑے سی بیٹھے ہیں بھائی. ای نہیں وہنے کہ میرے جا کوئی غریب آدمی میرے جا نہیں کئی سارے ہی غریب ہوں. اس غریب نے کار بیٹھے اتنے اس نے پیو مویا تی بھائی ٹائم تے روٹیاں پہ کھانے پکیاں اجے جا نہ کر سنے کہ کسی آنکھوں بھائی جو دا تاڑے تیرا پیو مویا دا تاڑے میری طرف خرچہ صحیح میں دے کے شکا نا نا نا. ہاں رسمی طور سے دے گا پک سن کہ یہ جو راتی نہیں دیکھ فلانی بیبے نے نہ نہیں آ یہ فلانے کاکا جیا کے دیکھ پکایا ایسا دے تے کاکا جیاں ایویں سب لڑنا غریبیاں کسی غریبیاں دے تے دکھاوے ایسے سب کچھ کرتی. یہ جمعرات ہے کہ میری طرف دے دوئی جمعرات فلانی طرف دے. ہاں بس جمعرات یہاں کٹے ہوئے جڑے آنے والے انہوں نے بھی ذہن میں قاری صاحب ایک نسخہ عوام کدو نہ پہ دسنا میں کہا جمعراتیاں کرو یا 40ویں کرو یا 18ویں کرو یا 16ویں کرو. ایک تو کہنے کہ 40 تک گڑو یا آگے ورے کرو یا برسیاں کرو جی کچھ مرضی نہیں کرو. ان ساری چیزوں چو کھانے نہ سسٹم کڈو پھر میں وہنا کون جو مراتیاں آنا تو سکول پھر میں وہنا 40ویں کون آنا. عورتاں ہون جی ہو پنڈی جو دند شند صاف کر کے ہاں ٹوٹ پیسہ مار کے آج قورمہ چھکساں ہاں آج بریانی دے زردہ دے ویج لڈو پائے گلاب جامن ہاں بان دان کے جانیاں آج ناشتہ پتر نہ کری ماں مجی نہیں مویا ماں مجیور نے کہا رہی اللہ تے لڑ گائیں تے کہاں پہنچ گئے جی آ گئے بہ گئے. جیسے دوپہری تک بیٹھ رہے ہوں جیسے روٹی کا ٹائم ہوئے تو دعا کرا کے آخر اللہ پلا کرے نے جتوں آئے ہو اتھے جول آنے پہلے تیڑے نے میزمانہ ساڑھے سیرے نہ تو پھول دوئے تیڑے نے میزمانہ ساڑھے جاگتا نہ اللہ کول تریے تیڑے نے میزمانہ جتوں آیا ہوتے جول اپنا راہ نہ اساں چھوڑا تو میزمان بھی ایسے ٹھیٹ میزمان ہونے نے اللہ معاف کرے. ایک واری نہیں ماں ایک آدمی پیچھے میں آکا مگر تو آنے آیا استاد جی میرا کار پہ بڑھنا تیرا بیان کروا سا تو بیان نہیں کروا ماں کیا آنا استاد جی میری سمجھ نہیں آئی ماں آنا استاد جی ہے کہ میرے کار نکی کرنڈی بڑھ گئی ہے. تو میں سوچنا یار نکی کرنڈی بڑھ گئی میں سوچنا تھا مگر نکی کرنڈی ماں آنا نہیں سمجھو مگر نہیں آنا جڑے مستری کو نکی کرنڈی ہونی ہے نا کہ جس کار وڑے اس نے کباڑا کار کے نکول لیے آنا ماں یہ اتنے چھوڑ دی جسے میرے کرو سب کچھ مکاسی نکی کرنڈی وڑ گئی ہے. یہ نکیا کرنڈیاں ساڑھے کار وڑوے نہیں ہیں جسے اللہ معاف کرے تروک کے کاٹنے آنے پیچھے مڑو پریشان ہاں ڈنگر پکنیوں آنے نہیں تیرے کریں چٹ کر کے اے جا چٹ کرنا جس طور سینک کھانی ہے بویاں لکڑی نے اے جا کھا پی کے تیرے کو ویسا ایک جگہ میزمان ایک چلا گیا جی تے کرے رہے تنگ آگا جی روزانہ اٹھون تے کاکا جی یار آج مت جلے آج جلے کاکا جی بھی پکے جڑانا کوڑے بدے آئے کرے لے مشرقی تے چھپ کے جونی کاکا جی آنا سانا تو نکے نکے بچے گئے تانے کاکا جی بطور
तुसां पोतरे पातरे याद नहीं आए? बड़े याद आए। फिर दूआ एक आया, त्रिया आया, तो काका जी भी कन्ना तक आया। काका जी समझ गया नहीं तो मां का रोकड़ न जाने, तो काका जी बह करो ना, मोटे मोटे आथरू कहना। उन्हें आखा काका जी रोना क्यों है? ना तुसा मां निके निके याद करा छोड़े, बच्चे तियां पुत और पोतरे, मां बड़ा दुख लगा। तो मैं फैसला किया उन्हें भी इधर ही सदने, उन्हें भी इधर ही सदने ताकि तुस ना सही कच्चू मुर निकले। तो अल्लाह है जे मेज़माना को फरमाया एक ताले मेज़मान ने इकराम वाजिब है, त्रै ताले सुन्नत और मुस्ताहब है। फिर नबी अलैहिस्सलाम फरमाया मेहमान नहीं चाहिए ना कि पराए करे बे को परेशान करे। वो गरीब अगे परेशान हो, ये तो अब्बा मरे ना, अब्बे ने जिसले 40 होना ना, तो फिर आप वह भरा जड़े होने ना, लोग तो रोटियां खावे ने, रिश्तेदार तो अपने घर जो बेगम हो के लंगोटे कस के फिर बह के गल सुन, ये कोई 3 लाख खर्चा बन गया। वडे तू की कर से वड़ा ना, मैं आके लड़ पे सुनी फिर एक दूसरे सिंह, एक भरा एक सिंह मारती है, दूआ सिंह। अब्बा मर गया थे, अब्बे ने मरने दे भरा पलड़ने ते खा के लोग कार चले गए। जड़ा आदमी आवे मैं नसीहत करके मैंने कोई चावल शावल पकाने की लोड़ नहीं, समझ आई ने। आइंदा किसी ने कार कुछ मर वजे मेरे कार एक बारी मेरी जिंदगी मेरी फूफी मोइए असा एक फक्का चावल नहीं पकाया। जड़े मेहमान आए उन्हें आखा, मैं आखा अल्लाह तुसा ना भला करे, साड़ी फूफी ने गमरा दी, साढ़े नाल शरीक हो जुलो मेरे भराओ जिथों आयो। समझ आई? ते मेजमान आए तो मैं ना दंद भी करीचने आए थे, मां गालियां कटने सुन रहे थे। यार डाडी गालो अभी तो लंगोटे कस के आया कि फूफी ने खा के वैसा हलवा पराठे दी, हलवे पराठे असा मिले ही नहीं। ए जब तुसने घर भी मेजमान आओ तो भला भुखा करके ना जिसले सही आने भुखा बटेरा लड़ने भी टैट होना, भुखा रखो रे, जिसले टाइम होवे ना खाने ना तो ना आगो चलो अल्लाह भला करे ने। अल्लाह हुण मां तुसीं दसो ये उमुक नाल उमुक है, समझ आई ने, ये नाल छुई है, ये नाल मोचियां, ये नाल बूटा, ये कितने फायदे जो कितना कोई बूटे तक ये हुण बूटे चो आए आदमी पे दुर्बह के रोटी खाना उस शर्म आनी चाहिए। और तेरा घर हो वांजो अल्लाह ने बंदिया वांज के घर रोटी खावी ना, यूं भी बैठे कूड़े ना ते बह बह के वह वैक्सू नहीं कि यार को पक्के है है तुसा ने टेढ़े ना तुसा इन्होंने भी इंतजाम किया नहीं, हाँ कीते है नहीं तुसा ना बंदोबस्त भी इन्ना कीते। खैर आज खा गए नो खाना चाहिए ना, मगर ए जा गलत काम नहीं, अगले से बहुत जमणो खुशी नाल कुछ पकाना, रोजाना देगा पकावी साले सवाबा से अल्लाह माल देते हैं, इस्तेमाल करना चाहिए। बड़े किसियां मजबूर ना करो कि आज 40वां आज जुमेरात है तो देग पकानी पैसी आ। साड़ा एक रिश्तेदार मोया उसने गुंगे गुंगे पुत्र आए, जबरदस्ती उसते हलवी नहीं देख, जबरदस्ती चुहारे उसते किनाए गए, जबरदस्ती उन्हें परेशान किया गया। उसने मरने तो बाद उसने बीवी ने कन्न चो मुर्गियां ला के वेच के कर्जे लाए गए। ए जैसी जालम को मां पे करने खाना ने पराए लोग परेशान, मैं नहीं मना करना, मैं भी खाना, मेरा भी नाल पेट है, असी भी रोटी खाने पर है। जब किसी परेशान ना करो कि जबरदस्ती के साथ तेरे डर नहीं वजह तो या तेरे शर्मा शर्मी देगा पकानियां पे उनके बाद ही परेशान हो, कोई भी नहीं। जड़ा मेहमान आना उस मेहमान मैं गिराई बयान किया, पिंडी ने मेहमान आए पूरी बक्सा गड्डी हाईले गड्डी भरी आई। एक आदमी बयान सुना पिंडी जो आया है, वो सुन के मां का उस्ताद जी असा तो पता नहीं जी आया पिंडी चो। उस वंज के कार ने अंदर ऐलान किया, घर वाले आका साढ़े जितने रिश्तेदार आए पिंडी चो आको फटोफट बाहर उन्हें आका रोटी। उस्ताद जी बयान कर चुड़ा तो मेरे पिराओ इस कार रोटी क्यों खावा, अगर ज्यादा भुख लगी हुई तो सारा ने जेबे भरे रहा तो होटले तो खासा, नहीं तो पिंडी इंडी ने इतने 1.5 घंटे ना राह वंज के कार रोटी खासा। अगले भी परेशान ना करो, साढ़े को एक मैयत हो गई है, यकीन करो 8 जगह ताड़े एक आदमी बता दिया, मेरा रिश्तेदार मोया पहले ताड़े 63,000 रुपए चावल लगे, चावल लगे मुक्का है। फिर देख गोश्ते वाले चावल तो खा छुड़े आवाम, वो अन्ना मैं उस देगा लिया फोन किया, उस आका जी चावल मुक्कन, उस आका हूँ भाई चढ़िया लिया देगा पक्की वो जानो जी हूँ की करा। लोग तो आके बह गए, तो लोग भी बैठे ने इंतजार हो बाबा चलो सही वे जड़ा फक्का फक्का मिल गया होने से चावल भी खावे सुन बाहर गल भी कर सुन और ना ही कदे टेढ़ पार के खुला सकने क्यों असा सदे यार तो टेढ़ बांध के कार पर छुड़ी ना, कोई जरूरी तो नहीं तो टेढ़ भरने आए हैं। तो जड़ी चीज मिलवा जो असा चुप करके खा भी गनो बड़े गलत न चलो कि हूँ वेखा मैं कई जगह फ्रूट ने माड़ी माड़ी मज में 35 आने, हाँ 35 पिछले एक जगह की गया 1-2 दिन गिलास भी कार रखते थे फूका सारा तो मरा के ताकि 2 दिन गिलास जिन्हें टंगा तो उन्हें पी गए ने ते मैं फ्रूट तो दाम नहीं मारा गया ये कि खोत्या खुलासो ये भी ना दे ना को जिन्ना सिर दो ना अमरूदी ने डली खा दे सही हो जिन्ना लग दो ना अमरूदी ने डली खा दे छाला बीजे आंगुल मारती समझ आई ने वो अल्लाह ने वो बंदे हो जड़ा काम करने ना ओ करो वो एक बुजुर्ग आने मेरे को एक जनानी आई तानी मेरा घर वाला मर गया मैं बहुत चंगा लगने आ तो मैं उन्हें सवाब कुछ करना चाहनी है तो तुझे कोई तालिब इल्म एक भेज दो आना तालिब इल्म गया तो तालिब इल्म आना मां मस्जिद बिठाया तो मुझे टूल रख छोड़ा तो टूले ते आना रंग बिरंगी चीज़ें जी हर किस्म की मिठाई पई है बिस्कुट पान फ्रूट पिया आना मैं शुरू कर दिया सबक पढ़ना
آنا تھوڑی جی ڈھل لگی ہے تو جس مسجد میں بیٹھے ہیں ماں ہوا ہے تلو ایجا لگنا کوئی چٹکا جا لگنا ہے نا تو آنا میں ڈر گیا کہ جنات حاضر نہ ہو گئے ہوں جنات نہ آنا میں ڈرنا بھی ہے ڈرنا آنا آخر کار میں تلے اڑ کے ویکھا منجی نے وہ مائی لیٹی ہے منجی نے تلے وہ منجی نے تلے بڑی ہے تانا میں ڈر گیا میں آکو آپ ہی کی پہ کرنی تو مجھے تلے لیٹی کی پہ کرنی آنی پتر میں سونا جیسے آدمی فروٹ تے کھانے پینے تے دعا کرنا یہ ساری چیز اس مرنے والے کول پہنچنی ہے ماں مرنے والے کریال نال بڑی محبت ہے تو میں آکا ہی فروٹ جیسے کام میں دی تو نال میری محبت بھی روڑی اگے چلی ہے تا میں مجھے نے تلے بڑی ہے سمجھ آیا اللہ پاک معاف کرے عجیب عجیب ڈرامے لائے نے لوگ کا پیٹ پوجا کرنے آسے سمجھ آئی نے ایسا دے اللہ پاک ساڑھی مسلمانوں نے حفاظت کرے رسم رواجتوں سے اللہ پاک بچاوے شریعت متحرہ تے چلا قرآن سنت کے مطابق زندگی گزارو اللہ نے قسم کدے دکھی نہ ہو ساری زندگی تھوڑے تے اللہ پاک سو کے یقینے تے رسم رواجہ قرآن سنت تو ہٹ کے کام کر دو تک کرنے وچ بھی پریشان دے باہر پھر تنخواہ شنخواہ پوریاں نہیں ہونیاں نے اللہ پاک اگے دعا وے جڑیاں گلاں کیتیاں اللہ پاک ماں اور تو عمل کرنی توفیق عطا فرمائے ایک باری درود پاک پڑھ کے سورت اخلاص تیاری پڑھ کے نو سورت فاتحہ کری پڑھ کے نو اس تو بعد دعا کرنا ہے